ٹھیک ہو، فٹ ہو، طبیعت سب ٹھیک ہے؟ یکے دوست آ ونڄو۔ یکے دوستیں کوں اساں welcome آہدے ہیں، خوش آمدید آہدے ہیں۔ ناراض نہیں تھیوݨا، تھوڑا ٻہوں اپسیٹ ہیسے، تھوڑا ٻہوں پریشان ہیسے، تاں ایں وجہ کنے اڄ پہلے آلی لائیو شاید نہ تھیوے، تھی سڳدے۔ ٹھیک ہے نا، جیویں پہلے میں کھلدا ہسدا ٻیٹھا، او نہ تھیوے، تھی سڳدے۔ باقی ناراض بالکل نہیں تھیوݨا۔ تساں جتنے وی میرے پیارے ویورز ہیوے، میرے خاطر قابل احترام ہیوے۔ یکے دوست دا مقام ہے میرے دل اچ۔ باقی میں کوئی بندے نال، کوئی ویورز نال نفرت کائنی کریندا۔ میرے خاطر یکے افضل ہیوے، یکے قابل احترام ہیوے۔ اللہ تعالیٰ میرے تمام دوستیں کوں، تمام ویورز کوں صحت آلی لمبی زندگی عطا فرماوے، آمین۔ باقی تھوڑا ٻہوں پریشان ہاں، لیکن بس اللہ پاک کرم کریسی۔ شاید پہلے آلی کار اڄ لائیو نہ چل سڳے، تھی سڳدے۔ بس دعا کریسو مزید میرے حق اچ، اللہ پاک کرم فرماوے، اللہ پاک راضی تھیوے، راضی ہے پیا، مزید تھیسی انشاءاللہ اللہ پاک۔ تے میکوں یقین ہے اللہ پاک میرے تمام ویورز کوں سلامت رکھے، خوشحال رکھے۔ محمد آصف، میرے پیارے ماموں جان آہدے پن ہیلو۔ ہیلو ماموں، ہیلو ٹو ہو ڳیا ماموں جان، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت سے ٹھیک ہے؟ تساں میرے پرماننٹ ویورز بݨ ڳئے وے ہیں۔ سگنل ہوندن پئے ہیں۔ کیا ہو یو ماموں؟ کجھ کہنا میں بٹ گپ لئی ٻیٹھوں ماموں جان۔ تیری زندگی دی خیر ہووے۔ اللہ پاک کرم کریسی۔ آصف خان ٹھیک ہو؟ طبیعت سے ٹھیک ہے؟ سردی وڄی پئی ہے۔ یکے دوست آ ونڄو ہک ہک کر تے۔ عبدالرزاق، میرے پیارے بھائی جان دی لائیو دے I D دے اتے لطیف بھݨیجا آ ڳئے۔ لطیف خان، السلام علیکم۔ کیا حال ہے ماموں جان؟ ٹھیک ہو؟ طبیعت سب ٹھیک ہے؟ رزاق بھائی جان ٹھیک ہے، خوش ہے؟ سلام ݙیسو چا اور میری طرفوں ڈبہ پیک، پیریں تے ہتھ ادے رزاق کوں۔ دعا جام پری بھیا جان آ ڳئن، آہدے پئن السلام علیکم ہنسیں۔ وعلیکم السلام بھیا جان، وعلیکم السلام۔ اللہ تعالیٰ تہاکوں سلامت رکھے، موسٹ welcome. اللہ تعالیٰ تہاکوں ہمیشہ خوش رکھے۔ اساں تہاکوں اپݨی یوٹیوب لائیو دے اتے خوش آمدید آہدے ہیں، موسٹ welcome آہدے ہیں۔ دعا جام پری بھیا جان۔ ابھی کے ابھی انسان ٹھیک ہے۔ کھلدے ٻیٹھوں، تہاݙی فرمائش تے کھلدے ٻیٹھوں، دعا جام پری۔ باقی میں اڄ بس ٹھیک ہے، میرے بھݨیجے ٻیٹھن۔ محمد آصف، الحمدللہ، آپ سنائیں ماموں؟ اللہ تعالیٰ دا شکر ہے ماموں جان، تہاݙیاں دعائیں ہوون۔ لوفر منڈا آفیشل بھیا جان آ ڳئن، آہدے پئن سلام ہو ڳیا۔ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ میرے پیارے بھائی جان۔ لوفر منڈا آفیشل صاحب، وعلیکم السلام بھیا، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت سب ٹھیک ہے؟ اساں تہاکوں welcome آہدے ہیں اپݨے یوٹیوب لائیو سرائیکی رونق دے اتے۔ ملک راشد بھیا ڳئن، آہدے پئن السلام علیکم۔ وعلیکم السلام بھیا، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ فٹ ہو؟ طبیعت سب ٹھیک ہے راشد بھیا؟ وعلیکم السلام تھی ڳیا۔ دعا جام پری بھیا آہدے پئن السلام علیکم آصف، میرا پیارا بھانجا، کیا حال ہے؟ آصف خان، ماموں جان جواب ݙیسو دعا جام پری بھیا جان کوں۔ نیلوفر منڈا صاحب آہدے پئین لائک ڈن، کمال محبتاں بھیا، سلامت رہو۔ عبداللطیف میرے پیارے ماموں جان، دل بھیجی پئے، کمال محبتاں۔ اے I D تے عبدالرزاق بھائی دی ہے، باقی تساں اوندی I D توں ݙیہدے ٻیٹھے وے۔ کمال محبتاں۔ کیا حال ہے غفار بھائی صاحب؟ اللہ تعالیٰ دا شکر ہے، بالکل ٹھیک، دعا بھیا۔ بس تہاݙیاں دعائیں ہن۔ بہترین ہو۔ تساں ٹھیک ہو؟ طبیعت سے ٹھیک ہے؟ کیویں گزردی پئی ہے زندگی؟ اللہ پاک تہاکوں ہمیشہ خوشحال رکھے، صحت والی لمبی زندگی عطا فرماوے، آمین۔ دعا بھیا۔ ملک راشد بھیا آہدے پئین، الحمدللہ شکر ہے بھیا، اپݨا سݨاؤ۔ اللہ تعالیٰ دا شکر ہے راشد بھیا، بالکل ٹھیک ہوں، تہاݙے دعائیں ہن بھیا۔ اور سݨاؤ؟ نیلوفر منڈا، بس ٹھیک ہے یار، اڄ تھوڑا ٻہوں ٹینشن ہے، پریشانی ہے، بس اللہ پاک کرم کریسی۔ تساں ٹھیک ہو؟ تساں ݙیو حال نواں تازہ۔ نیلوفر منڈا، شکریہ ہنسنے کے لیے، یہ ہوئی نا بات۔ دعا جام پری بھیا۔ تہاݙی فرمائش تے اساں کھلدے ٻیٹھوں، باقی آیا رووݨ ٻیٹھے۔ اللہ تعالیٰ تہاکوں سلامت رکھے۔ ویلکم ہو ڳیا۔ ہک وار ول دعا جام پری بھیا جان، اساں تہاکوں ڈبہ پیک welcome آہدے ہیں۔ ماموں جان آہدے پئین، آصف بھانجا آہدا پئے، کیا حال ہے؟ آپ سنائیں، کیسے ہیں باجی؟ دعا بھیا تساں جواب ݙیو۔ میرا بھݨینجا آہدا پئے، آپ سنائیں، کیسی ہیں باجی؟ میں ٹھیک ہوں۔ ملک راشد آہدے پئین، غفار بھیا تساں کتھوں دے ہو؟ میکوں حالی وی پتہ کائنی۔ بھیا میں سندیلہ شریف دا ہاں، سندیلہ شریف دا۔ ٹھیک ہے نا ملک راشد بھائی، سندیلہ شریف دا۔ تساں چنڳی طرح تے ڄاݨدو سندیلہ شریف کوں۔ عبدالرزاق بھائی جان دی I D توں لطیف خان آہدا پئے گڈ، پاکستان دا جھنڈا تے دبئی دا جھنڈا وی پئے۔ بالکل، تساں دبئی رہندے پئے، بے حد محبتاں ہن، کمال محبتاں۔ جیں کوں ساݙی لائیو چنڳی لڳدی پئی ہووے تے لائیو کوں لائک کر ݙیسو، اتوں انوٹھے دا بٹن کھڑا ہوسی، ترائے ٹکے ہوسن، ترائے ٹکے زور ݙیسو، اوندے نال ہی انوٹھے والا بٹن کھڑا ہوسی، اونکوں ݙے ݙیسو۔ دعا جام پری آہدے پئین، الحمدللہ ٹھیک چھوٹو۔ سلامت رہو دعا بھیا۔ دعا جام پری آہدے پئین، بھیا میں چلتی ہوں، سوری، خدا حافظ۔ کݙے ویندے پیو؟ اڄاں تے 5 منٹ ہی کائنی تھئے، تساں پہلے ویندے پیو۔ اے نہیں ہوندا، ݙکھ لڳدے، ݙکھ۔ ڈھیر سارا ݙکھ لڳدے۔ ساݙی لائیو تے میں کݙہیں تساں پورا ٹائم کینوں ݙتا۔ ٹھیک ہے نا، ݙیکھ گھنو۔ اتھاں کنے روح کھجی چڑھ ویندے میرا۔ ماموں جان آہدے پئین، ماشاءاللہ باجی۔ سلامت رہو ماموں جان، آصف خان۔ ملک راشد بھائی آہدے پئین، اچھا سندیلہ شریف توں، ماشاءاللہ۔ جی جی ملک راشد بھائی، سندیلہ شریف دے سے۔ کہیں ویلے چکر لڳے تاں موسٹ welcome بھیا۔ خدمت کریسوں بھرا دی، انشاءاللہ۔ رات میں اݙی ہم جکھڑ چوک تے، دعوت ہئی دوستیں دی۔ رات میں اݙی ہم۔ چھی بندے ٻیٹھے ہوئے یار، لائیو کوں لائک ٹھوک چھوڑو یار۔ تہاݙا دل آکھے تے لائیو کوں لائک کر ݙیو، نہ دل آکھے تے نو ٹینشن، اللہ خیر کریسی۔ کوئی مسئلہ کائنی۔ میرے پیارے بھائی جان آ ڳئے، ماجد صائم بھائی۔ ماجد بھائی، السلام علیکم اینڈ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ ماجد بھائی، میرے پیارے بھائی، اللہ تعالیٰ تہاکوں سلامت رکھے، خوشحال رکھے، آمین یا رب العالمین۔ Welcome ہو ڳیا ساݙی یوٹیوب لائیو سرائیکی رونق تے۔ اور ملک راشد بھائی، تہاݙا اگر میں welcome کائنی کیتا تے معذرت کرینداں، اور اوندے بعد تہاکوں اساں ڈبہ پیک welcome آہدے ہیں۔ میرے پیارے بھائی جان شعیب حیدری صاحب آ ڳئے، آہدن، السلام علیکم پیارے بھائی، کیا حال ہے؟ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ میرے پیارے بھائی جان شعیب حیدری صاحب۔ میرے پیارے بھائی جان شعیب حیدری صاحب، اللہ تعالیٰ دا شکر ہے، تساں ٹھیک ہو بھائی جان؟ شعیب حیدری صاحب، بھیا الحمدللہ، تساں ٹھیک ہو، خوش ہو؟ Welcome آ جاؤ۔ ایک منٹ، میں کال سݨ۔ ملک راشد بھائی آہدے پن لائک ڈن بھیا، کمال محبتاں، بہت شکریہ۔ سگنل سلو تھی ڳئے، پتہ کیا مسئلہ ہے، سگنل سلو تھی ڳئے۔ لوفر منڈا صاحب آہدے پن welcome Majid بھائی جان، کمال محبتاں لوفر منڈا بھائی جان دا، welcome کریندے پئے وے ماجد بھائی ہن دا۔ لوفر منڈا آہدے پن فل واچ، کمال محبتاں بھیا، سلامت رہو، خوشحال رہو۔ شکریہ لوفر منڈا۔ ماجد بھائی آہدے پن کمال محبتاں، ماجد صائم بھائی، بھیا اللہ تعالیٰ تہاکوں سلامت رکھے۔ شعیب حیدری صاحب آہدے پن غفار بھائی نیٹ سلو ہے، بہت مسئلہ آ رہا ہے۔ جی جی، میرا نیٹ ورک سلو ہے، پتہ نہیں کیا مسئلہ ہے۔ ایک تے کال تے کال ماری پن دوست میرے۔ نچ آندی پئی وت گم، نچ آندی پئی وت گم تھی۔ شعیب حیدری بھیا، اساں تہاکوں ڈبہ پیک welcome آہدے ہیں، خوش آمدید اپݨے یوٹیوب لائیو دے تے۔ اور سݨاؤ؟ الحمدللہ لوفر منڈا بھیا، بس تہاکوں تے پتہ ہے ساکوں کیا ٹینشن ہے۔ لوفر منڈا آہدا پئے، کوئی مسئلہ ہے تو بتاؤ ادا، ٹینشن نہ کرو۔ کائنا ادا کائنا، کوئی مسئلہ کائنی، بس دعائیں یاد رکھائیں۔ لوفر منڈا، تیری زندگی دی خیر ہووے۔ لطیف خان اگر ٻیٹھیں میرا بھݨیجا، تے ول کوئی دل شل بھیج، اور آصف خان ماموں جان، تساں ٻیٹھے وے تے کوئی دل شل بھیجو۔ ہک پتہ لڳے جوان بھݨیجے میرے ݙیہدے ٻیٹھن لائیو۔ پلیز، لوفر منڈا یار، بس دعائیں یاد رکھائیں بس۔ یار قسم سے مجھے رونا آ رہا ہے۔ نہ نہ، روندے کیوں ہیں تساں؟ تساں کیوں روندے وے لوفر منڈا؟ بھیا جان، اللہ تعالیٰ تہاکوں سلامت رکھے، خوشحال رکھے۔ میکوں یار میرے والد صاحب دی ٻہوں ٻہوں یاد آئی ٻیٹھی ہے۔ بس دعا کریسو یار، اللہ پاک میرے ابو جان کوں جنت الفردوس وچ اعلیٰ توں اعلیٰ مقام عطا فرماوے، آمین۔ بے حد میں شعیب حیدری صاحب آہدے پن، انشاءاللہ خیر ہووے۔ غفار بھائی، مرجھائے مرجھائے نظر آ رہے ہو۔ جی جی، بس ابو جان دی یاد آئی ٻیٹھی ٻہوں ساری۔ اونویں تے آندی ہے، روزانہ آندی ہے، لیکن اڄ حد کنوں زیادہ آندی پئی ہے۔ میں کنٹرول کیتی ویراں۔ باقی میکوں آیا رووݨ ٻیٹھے۔ ہاں، بس دعا کریسو اللہ پاک انہاں کوں بخشے۔ محمد آصف ماموں جان آہدے پن، کیا مسئلہ ہے ماموں جان، آپ کبھی ایسے پریشان تو نہیں ہوتے ماموں؟ جی جی ماموں جان، پریشان کیسے تھیندے؟ بس۔ اے ڳالھ راز اچ رکھݨی چاہیدی ہے آصف خان۔ متاں ول گھر ݙساویں ماموں روندا، ماموں پریشان ہے یا کشا۔ ابا جان دی ٻہوں یاد آئی ٻیٹھی۔ اللہ پاک جنت میں اعلیٰ مقام عطا فرمائے۔ آمین، آمین یا رب العالمین۔ لوفر منڈا بھیا، جزاک اللہ، کمال محبتاں۔ اوکے ماموں جان، اوکے۔ آصف خان، چاچا نواز سلام دے رہا ہے۔ وعلیکم السلام نواز خان، کیا حال ہے نواز خان؟ ٹھیک ہو؟ طبیعت سے ٹھیک ہے؟ ڈبہ پیک welcome ہو ڳیا ساݙی یوٹیوب لائیو دے اتے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ قل ہو اللہ الصمد۔ یا اللہ، اس کا ثواب بھائی غفار کے والد کو پہنچا دے۔ آمین، آمین یا رب العالمین۔ جزاک اللہ، جزاک اللہ۔ پیارے بھائی جان شعیب حیدری صاحب، اللہ تعالیٰ تہاکوں سلامت رکھے۔ جزاک اللہ۔ اللہ پاک ایں چیز دا، ایں کلام دا اجر تہاکوں وی ݙیوے اور رب میرے والد صاحب دے روح کوں پہنچاوے۔ آمین۔ جہانگیر اقبال آہدے پئین، السلام علیکم بھائی جان، کیسے ہو بھائی؟ وعلیکم السلام جہانگیر خان بھیا، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت سے ٹھیک ہے؟ اللہ تعالیٰ دا شکر ہے، دعائیں ہن، فٹ ہوں، دعائیں ہن۔ یار ویسو کری نا، ہک منٹ میکوں ݙے چا، ہک منٹ۔ میکوں ہک دوست میرا میسج کرا ٻیٹھے، ٻہوں پیارا دوست ہے، اوندا ہک پیکج لاوݨے میں، ہک منٹ میکوں ݙے چا۔ ونڄائے کری نا، سگنل ویسن پئے شاید، تے لائیو کنے ہٹائے نا۔ زندگی عطا فرماوے، آمین۔ لوفر منڈا آہدے پئین، یار پلیز ٹینشن نہ لو، ورنہ میں اللہ حافظ کر رہا ہوں۔ مجھے بھی رونا آ رہا ہے۔ ٹھیک ہے دا، ٹھیک ہے، میں پریشان نہیں تھیندا، اللہ خیر کرے۔ پریشان نہیں تھیندا۔ پلیز ادا، تابعدار ادا، تابعدار، لوفر منڈا دا، میں تابعدار، پریشان نہیں تھیندا۔ شعیب حیدری صاحب آہدے پئین، غفار بھائی، اللہ کی رضا پر راضی رہا کرو، ہر وقت اپنے والد کے حق میں کثرت سے دعا کیا کرو۔ جی جی، بے شک، راضی ہی رہوݨے، ہر بندہ ونڄے۔ میرے والد صاحب آہدے پئے ہن، رستہ، میرے والد صاحب ہمیشہ ساکوں آہدے ہن، جیلے بیمار ہوندے ہن یا او ٹھیک ہوندے ہن، آہدے ہن، مرݨ کنے میں ݙردا کائنی۔ اے رستہ ہے، چلدا پئے۔ ہر بندہ ویندا پئے۔ جیندا وارا آندا پئے، او ویندے پئن۔ میݙا وارا آسی، میں ویساں پیا، میرے والد صاحب آہدے ہن۔ تے اساں وی ایہا ڳالھ آہدے ہیں۔ اللہ پاک دی رضا تے راضی ہووݨا چاہیدا ہے۔ جیڑھا مسلمان ہوندے، او راضی ہی رہندے۔ بے شک انت موت ہے۔ کل نفس ذائقۃ الموت۔ بے شک ہر روح نے موت دا ذائقہ چکھݨے۔ بس اللہ پاک کنے دعا ہے، اللہ پاک خاتمہ بالایمان فرمائے، آمین۔ مردے ویلے کلمہ طیبہ نصیب فرماوے، آمین۔ قبر دے وچ حضور پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی سفارش اور انہاں دی زیارت نصیب فرماوے۔ اللہ پاک کنے ایہا دعا منگدے ہیں اساں۔ جزاک اللہ، جزاک اللہ میرے پیارے بھائی جان، اللہ تعالیٰ تہاکوں سلامت رکھے۔ شعیب حیدری صاحب، ٹھردے ٻیٹھوں بھیا۔ لوفر منڈا بھیا، کݙے گم تھی ڳئے؟ نہ نہ، رووݨا نہیں یار، لوفر منڈا، رووݨا نہیں۔ تیکوں پتہ ہے، میں ول کہیں کوں ݙیکھ گھناں رووݨ تے میکوں آپ کوں رووݨ آ ویندے۔ کیونکہ میں کہیں دا ݙکھ نہیں برداشت کر سڳدا یار۔ تیݙی زندگی دی فل خیر وے لوفر منڈا، بھائی جان۔ جہانگیر اقبال کݙے ول ڳیا بھیا؟ شعیب حیدری صاحب آہدے پن، الے راجن کو کثرت سے پڑھا کرو، اس سے دل خوش ہو جائے گا۔ جی جی، بے شک، بے شک، میں پڑھدا رہنا۔ انا للہ و انا الیہ راجعون۔ پڑھدا رہنا میں، کوئی وی بری خبر ہووے یا کشا ہووے، میں اے پڑھدا، اے لازم پڑھدا۔ کینجھے کینجھے لوک ٹر ڳئن۔ شعیب حیدری صاحب، ایں دنیا تے زندہ انسان دی کوئی اہمیت کائنی۔ میں ویسے تلخ حقیقت تہاکوں ݙسیندا پیاں، ٹھیک ہے نا؟ کوئی بولے یا نہ بولے، قائد اعظم تو بولتا ہے۔ اے نہیں بھئی میں پیسے نہیں چاہیے، نہ، میرے والد صاحب دی کمی، انہیں دی یاد ہے بیٹھی، ایں وجہ میں تھوڑا پریشان ہاں۔ باقی میں تہاکوں جیڑھی ڳالھ کراں پیاں، جو زندہ انسان کوئی وی ہے، اوندی اہمیت، او جیلے زندہ ہوندے، اوندی اہمیت کائنی ہوندی ایں دنیا تے۔ اگر آئے اچھا سݙیجݨ خاطر، اچھا تھیوݨ خاطر دنیا دی نظر مرݨا پوندے۔ جیلے انسان ٹر ویندے نا ایں دنیا تے، کوئی وی ہے، چاہے دشمن وی ہووے، بعد وچ انسان انہیں دی تعریف کریندے کھڑے ہوندن، یار بندہ چنڳا، فلاں احسان ہن ایندے، کݙہیں کہیں نال ونڄایا ناس۔ ٹھیک ہے نا؟ زندہ انسان دی کوئی اہمیت کائنی۔ میں اے چیز سوچی وداں، سمجھی وداں، بلکہ جیلے انسان ٹر ویندے، پچھے لوگ کنڈ پچھوں تعریفاں کریندن۔ زندہ ہوندے جیلے، اوں ویلے تنقید کریندن، بے حد ڳالھیں کریندن۔ ٹھیک ہے نا؟ بس اللہ پاک انہیں کوں ہدایت ݙیوے، ساکوں پہلے ݙیوے۔ پلیز ٹینشن نہ لو۔ لوفر منڈا آہدے پئن۔ جی جی بھئی، اللہ پاک کرم کرسی۔ بس دعائیں یاد رکھیسو۔ ہائے اللہ، اتنا اداسی اچھی نہیں ہوتی۔ دعا بھیا، اللہ تعالیٰ تہاکوں سلامت رکھے۔ اڄ ذرا گروپ وچ میسج چیٹنگ شیٹنگ تھئی ہے، تھوڑا ٻہوں اتھوں وی کجھ ٹینشن تھئی ہے۔ ویسے میں پہلے کنے ٹینشن وچ ہاں، پہلے کنے کیا، میرے والد صاحب دی یاد اڄ میکوں بے حد ہی بیٹھی ہے۔ یاد تے آندی ہے، لیکن اڄ میں بے حد پریشان ہاں، بے حد۔ لیکن ہݨ تساں آکھے وے، لوفر منڈا آکھیس، دعا بھیا تساں آکھے وے، لوفر منڈا آکھیس اور شعیب حیدری صاحب آکھیس، میرے ماموں جان بھݨیجے آکھے نے، ٹینشن کائنی، اللہ پاک کرم کرسی۔ جیلے بندہ ݙیہدے نا، اوں جاہ کوں، جیلے بندہ اوں جاہ کوں ݙیہدے جتھاں میں گھر دا وݙا ٻاہندا ہووے، والد صاحب یعنی کہ، او جاہ خالی پئی ہووے، تاں تساں سمجھ سڳدو کیا گزردی ہوسی۔ لوفر منڈا بھیا کیوں روندے پیو؟ رووو نہ، اللہ پاک کرم کرسی یار۔ دعا بھیا، لوفر منڈا ٻہوں پریشان ہے، لوفر منڈا۔ ناراض نہ تھیوو اوندے اتے۔ دعا بھیا، میں تہاکوں آہدا پیاں۔ السلام علیکم انکل شعیب حیدری صاحب، کیسے ہیں آپ؟ دعا جامپوری بھیا جان آہدے پئین۔ رمضان علیانی صاحب بھیا آہدے پئین، السلام علیکم، کیا حال ہیں جانی؟ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ اللہ تعالیٰ دا شکر ہے، بالکل ٹھیک۔ ٹرینڈنگ سیف رمضان علیانی بھیا، بھیا جان بہترین ہے۔ تساں ٹھیک ہو بھیا؟ طبیعت سب ٹھیک ہے؟ اساں تہاکوں اپݨی یوٹیوب لائیو تے welcome آہدے ہیں، خوش آمدید آہدے ہیں۔ الحمدللہ، دعا بھیا، خیریت ہے۔ شعیب حیدری صاحب، کہیں ویلے تساں بھیا آہدو، کہیں ویلے بیٹی آہدو، کہیں ویلے پوتی آہدے وے۔ کیویں حال لو شعیب حیدری صاحب، باقی تہاݙی زندگی دی فل خیر ہووے۔ آج آپ کا نیٹ سلو ہے بھیا۔ نیٹ سلو، ایݙو کالاں ماری پئین بھیا، دوست احباب۔ انہیں محبتاں، لیکن میں ایݙے لائیو وچ ٻیٹھاں۔ مجھے رونا آ رہا ہے، ٹینشن نہ لو۔ لوفر منڈا بھیا، نسے روندے یار، پریشان نسے تھیندے، بس ٻیا کوں۔ I hate life. نہ، کیوں یار، کیوں؟ کیوں اپݨی زندگی کنے نفرت کریندے یار؟ زندگی ہک انمول تحفہ ہے۔ اڄ میں یار ہک ویڈیو ݙٹھے می، جیڑھی میرے نے کھڑی وی ہے۔ ساݙے کنے الحمدللہ ہر شے ہے، کھاوݨ چنڳا ہے، پیوݨ چنڳا ہے، پاوݨ چنڳا ہے، رہوݨ خاطر مکان چنڳا ہے۔ اڄ میں ہک ویڈیو ݙٹھے جیندے وچ مطلب ٹکر پسا پسا کے کھاندے ویٹھن غریب۔ اساں لوگ تے مطلب شکر ہی نہیں پڑھدے، ساݙے نے ہر چیز ہی ہے، پیسے ہن، موبائل ہے، سب شے ہے۔ ولا وی اساں ٻنہیں نال کمپیئر کریندے پئے ہوندے، اتے جیڑھے پیسے والے ہوندے ہن۔ حالانکہ بندہ اپݨے آپ کنے تلو والے طبقے کوں ݙیکھے، بھئی کجھ بندے تہاݙے برابر وی حسرت رکھدن، بھئی کاش اساں ہیندے برابر ہوں ہا۔ ٹھیک ہے نا؟ بس اللہ پاک کرم کرے۔ میرے پیارے بھائی جان نوں میسج آ ڳئے، کمنٹ آ ڳئے۔ میرے پیارے بھیا جان، ٹرینڈنگ سیف رمضان علیانی صاحب آیا آہدے پئین، بھیا سب نے جانا ہے، جو چلا جاتا ہے ان کی یاد بہت ہے۔ سیم بھائی، مجھے بھی یاد آتی ہے آپ بڑا تھے، ابو کو صحیح سے دیکھا تو ہے، میں بہت چھوٹا تھا جانی، بہت یاد آتی ہے بھائی۔ بس بے شک یار، بے شک۔ میں یار والد صاحب کنے ٻہوں کجھ سکھیا، الحمدللہ۔ ہر بندے دا ہک آئیڈیل ہوندے۔ میں الحمدللہ اپݨے والد صاحب کنے بے حد سکھیا، بے حد۔ میں چھوٹا ہوندم، میکوں ابا جان، ہک تے میں مطلب چھوٹا چھوٹا ہوندم، اپݨے ابے دا لاݙلا ہم، اماں دا لاݙلا ہم۔ اماں دا ہݨ وی ہاں پیا، ابے دا لاݙلا ہم۔ میں ڈرائیور ہوندم ابے دا، جتھاں ویندم ݙکھ سکھ تے۔ میݙے بھرا تہاکوں پتہ ہے سعودی دبئی ہن، تے میں جتھاں ویندم ابے دے نال ݙکھ سکھ تے میں آپ ویندم۔ میکوں میرے والد صاحب ٻہوں سمجھیندے ہن، ٻہوں سمجھیندے ہن۔ غلط صحبت دے وچ نہیں ٻہوݨا، اور اوندے بعد اچھی صحبت، اچھے بندے نال اٹھو ٻہو، اخبار پڑھو۔ ڈھیر چیزاں میکوں میرے والد صاحب سمجھیندے ہن۔ اور اوندے بعد میکوں کتھیں فوج کیتے اگر گھن ونڄن ہا تاں آہدے ہن ڄل انہیں کوں پرچا۔ میں پہلے کہیں کوں سلام ہی نہ ولیندا ہم، چھوٹا ہوندا ہم تھوڑا، ٹھیک ہے نا، ڳلا ہی نہ پیندا ہم، حقیقت میں ݙسیندا پیاں۔ بعد میرے والد صاحب آہدے ہن بھئی ڄل پرچا۔ میں پرچیندا ہم، اللہ پاک دی مرضی دے کم ہن، یا انا للہ و انا الیہ راجعون، یا اور اوندے بعد کوئی وی چیز ہو ڳیا، میرے والد صاحب میکوں ٻہوں سمجھیندے ہن۔ اور اوندے بعد چھوٹے نال کیویں پیش آوݨے، انہاں نال کیویں پیار کرݨے، وݙیاں نال احترام دے نال پیش آوݨے۔ میں اپݨے والد صاحب کنے یار ٻہوں کجھ سکھیا، اور میرے والد صاحب الحمدللہ کچہریں دے وچ اٹھݨ ٻہوݨ والے ہن، اور ہر چیز میں انہیں کنے سکھیاں۔ دنیا فانی ہے، سب نے جانا ہے۔ رمضان علیانی بھیا، بالکل، بالکل۔ ہر بندہ ونڄݨے سئیں۔ دعا بھیا، تساں نہ روو، تساں نہ روو۔ اللہ تعالیٰ تہاکوں ہمیشہ سلامت رکھے بھیا۔ ساݙا دل ݙکھدے۔ رووݨا نہیں، کھلݨا ہے۔ لوفر منڈا بھیا، روندا پئیں، رو نہ، رووݨا نہیں، اللہ پاک کرم کریسی۔ ہیٹ لائف برو، بھائی جان۔ زندگی دے وچ مشکل حالات وی آندے رہ ویندن، بندہ سامݨا کرے، لیکن بعض اوقات میکوں ٻیا کوئی ٹینشن کائنی، کوئی چیز دی کمی کائنی۔ منیندو میݙے بھرا جیڑھے کھڑن سعودی، دبئی، الحمدللہ، جیڑھی شے منہ کڈھاں میں، او پوری کریندن۔ لیکن جݙاں سڄݨ جیڑھے پیارے جدا تھی ویندن نا، انہیں دی جݙاں یاد آوے تاں ول تہاکوں پتہ انہیں دی کمی حد کنے زیادہ تھیندی ہے۔ اللہ پاک تمام مرحومین حضرت آدم علیہ السلام کولوں گھن کے ایں وقت تک جتنے مومنین، مومنات، چھوٹے وݙے، مرد عورت، جتنے وی ٹر ڳئے، اللہ پاک انہاں دے درجات بلند فرماوے، آمین یا رب العالمین۔ لوفر منڈا صاحب آہدے پئن، میرا دل جل رہا ہے ٹینشن سے اور زندگی سے نفرت آ رہی ہے۔ لوفر منڈا بھیا، کیوں پریشان ہوئے یار؟ میکوں تہاݙی پریشانی دا پتہ ہے پیا، تساں نہ پریشان تھیو یار۔ بھیا، اللہ پاک کرم کریسی، ٹھیک ہے نا؟ پریشان نہ تھیو، اللہ پاک کرم کریسی بھیا۔ زندگی دے وچ خوش رہو۔ میں یار، تہاکوں پتہ ہے میں کݙہیں پریشان کائنی تھیا، کݙہیں وی۔ میری کوئی ویڈیو ݙیکھ گھنو، میں پریشان کائنا ہوساں۔ میں کل ہک ویڈیو بݨائی، او اوندے وچ ایکٹنگ کیتم، آخر دے وچ اونویں میکوں کھل آ ویندی ہے، ٹھیک ہے نا؟ میں پریشان بالکل تھیندا ہی کائنی۔ الحمدللہ، اے اللہ پاک دا شکر ہے اور میرے بھراویں دی، وݙے بھراویں دی سپورٹ ہے، ٹھیک ہے نا؟ میں کݙہیں پریشان نہیں تھیندا، اللہ تعالیٰ دا شکر ہے۔ باقی جݙاں میرے والد صاحب دی یاد حد کنے زیادہ آوے تاں پچھے میں اپݨے ہنجوں روک نہیں سڳدا، ٹھیک ہے نا؟ شعیب حیدری صاحب آہدے پئن، محمود غزنوی نے اپنے غلام ایاز کو کہا، اپنے غلام ایاز کو کہا، یہ میری انگوٹھی اس پر لکھوا کر آؤ۔ ایسا جملہ، جب پریشان بیٹھا ہوں تو خوش ہو جاؤں، جب خوش بیٹھا ہوں تو غمگین ہو جاؤں۔ وہ گیا، لکھوا کر آیا، یہ وقت بھی گزر جائے گا۔ جی ہاں، بے شک، بے شک۔ میں اکثر اے الفاظ، اے جملہ آہدا رہنا، یہ وقت بھی گزر جائے گا۔ اڄ اگر مشکلات ہن تاں کل آسانی وی ہوسی۔ مشکلات وی اللہ پاک ݙیندے تے آسانیاں وی اللہ پاک ݙیندے۔ ٹرینڈنگ سیف، رمضان علیانی بھیا آہدے پئن، بس کر پاگل، اب رلاؤ گے کیا؟ نہ بھیا، بس رلاوݨ میݙی جرات کائنی، میݙی اوقات کائنی۔ میں ہک ناچیز جیہاں بندہ یار، میں قسم نال میرے خاطر جتنے وی میرے ویورز ہیوے، میرے قابل احترام ہیوے اور میرے نے افضل ہیوے، میں اپݨے آپ کوں قسم نال یکے نے کم تر سمجھداں۔ بس جتنا اللہ پاک میکوں عزت ݙتس، میں اوندا اللہ پاک دا شکریہ ادا کرینداں، بے حد شکریہ ادا کرینداں۔ دعا بھیا آہدے پئن، پلیز پریشان نہ ہو آپ، پلیز۔ جی جی بھیا، دعا بھیا، میں پریشان نہیں تھیندا۔ دعا بھیا، بس ہک تہاݙے کنے عرض ہے، اگر اے تساں من گھنو تاں پریشان نہیں تھیندا۔ ہے عرض، اگر منو تاں۔ لوفر منڈا بھیا نہ روو۔ دعا جامپوری بھیا روندے پئن، ہتھ ٻدھی پئن، ہتھ نہیں ٻدھݨا بھیا۔ تہاݙا مقام ہے ساݙے دل وچ، اور رمضان علیانی، لوفر منڈا، یکے دوست دا بے حد مقام ہے۔ شعیب حیدری صاحب جیویں ٻیٹھن، یکے نا قابل احترام ہے میرے خاطر۔ رووݨا نہیں دعا بھیا، پریشان نہیں تھیوݨا۔ یہ وقت بھی گزر جائے گا۔ رمضان علیانی صاحب آہدے پئن، آج نیو چینل مونیٹائز۔ آج نیو چینل مونیٹائزیشن کے لیے بھیجوں گا، دعا کریں۔ ماشاءاللہ یار، ماشاءاللہ۔ اللہ تعالیٰ تہاکوں سلامت رکھے اور بے شمار کامیابیاں ݙیوے یار۔ رمضان علیانی بھیا، تساں ساݙے فخر ہو، ساݙے ماݨ ہو یار۔ تہاݙے جئیں بھراویں دی ساݙے نال سپورٹ ہے، ساکوں ٻیا کیا ہووے؟ تہاݙے جئیں انمول دوست ساکوں اللہ پاک نے ݙتے، اے اللہ پاک کنوں کیا منگوں؟ بغیر مطلب دے، بغیر لالچ دے جیڑھے سپورٹ کرن، اصلی دوست او ہن۔ لوفر منڈا صاحب آہدے پئن، مجھ سے کوئی غلطی ہو گئی ہو تو زندگی کا پتہ نہیں، میں معافی مانگنا چاہتا ہوں۔ یار لوفر منڈا بھیا، معافی اساں منگدے ہیں، باقی تہاݙے کنے کوئی غلطی کائنی تھئی، کوئی غلطی کائنی تھئی، ٹھیک ہے نا؟ ہاں، تو میݙے کنے کوئی وی غلطی تھئی ہووے، جتنے ویورز ٻیٹھے ہوئے، میں معذرت کرینداں، ٹھیک ہے نا؟ میں جتنے ویورز ٻیٹھے ہوئے، میݙی وجہ کنے اگر دل ݙکھیا ہووے تو میں معذرت کرینداں۔ میݙے خاطر ٻہوں قابل احترام ہیوے یار۔ یار دعا کرنا۔ بھیا لوفر منڈا، بھیا ساݙیاں دعائیں تہاݙے نال ہن۔ پریشان نہ ہو، نہ ہو پلیز۔ پریشان نہ ہونا پلیز۔ دعا بھیا پریشان نہیں تھیندا۔ میں تہاکوں ہک عرض کیتے، عرض منیندو یا کائنا، کمنٹ کرو۔ میں ہک تہاکوں عرض کرینداں۔ اب ہنس کر تو دکھاؤ۔ شعیب حیدری صاحب، میں کھلدا ٻیٹھاں۔ انسان بعض اوقات ظاہری طور تے ٻہوں کھلدے ودا، ٻہوں کھلدے ودا ٻاہر، لیکن اونکوں اوندا مخلص دوست ہی سمجھ سڳدے بھئی اے کیوں کھلدا ودے۔ اندر کنے بھئی اے پریشان ہوسی۔ ٻہوں کم، ٻہوں کم، ٻہوں کم بندے اے چیز سمجھدے رہندن۔ ہنسیں پلیز، پلیز۔ بھیا میں کھلدا ٻیٹھاں، دعا بھیا۔ تہاݙے سامݨے کھلدا ٻیٹھاں۔ تساں جواب میݙے کمنٹ دا نہیں ݙیندے پئے جواب، دعا بھیا۔ کمنٹ کرو ٻیٹھے یار، یکے دوستو۔ بس کر لوفر منڈا۔ جی جی بھیا، رووݨا نہیں، اللہ پاک کرم کریسی، ٹینشن کائنی۔ شعیب حیدری صاحب۔ اچھا، میں تہاکوں ݙساواں، میݙی اے پہلی لائیو ہے جیڑھی مطلب بے حد ایموشنل ہے، بے حد۔ ٹھیک ہے نا؟ میں باقی ایموشنل تھیندا وی کائنی، تساں میݙی یکیاں لائیواں ݙیکھو، میں ایموشنل کائنی تھیندا۔ اڄ آلی لائیو وچ میں بے حد، بے حد ایموشنل تھی ڳیا۔ تم تکلف کو اخلاص سمجھتے ہو اے غفار، ہر ہاتھ ملانے والا دوست نہیں ہوتا۔ بے شک، بے شک شعیب حیدری صاحب، اللہ تعالیٰ تہاکوں سلامت رکھے۔ کمال محبتاں شعیب حیدری صاحب، اللہ تعالیٰ تہاکوں سلامت رکھے۔ صحیح ڳالھ ہے، ہر ہتھ ملاوݨ والا دوست مخلص کائنی ہوندا، دوست نہیں ہوندا۔ کجھ نانگ ہوندن، کجھ نانگ دے ٻچے ہوندن، دوستیں دے روپ وچ، دوستیں دے روپ وچ نانگ ہوندن۔ شعیب حیدری صاحب، تساں اگر میری لائیو ݙیہدے ٻیٹھے وے تاں ہک کمنٹ کریسو، میں کوئی ڳالھ کرݨی ہے تہاکوں۔ ٹھیک ہے نا؟ یار دعا کرو میں مر نہ جاؤں، میں مرا جاؤں۔ نہ نہ یار، کیوں یار، کیوں؟ اللہ تعالیٰ تہاکوں صحت آلی لمبی زندگی عطا فرماوے۔ یار، اساں تے دعا منگ گھندے ہیں بھئی اللہ تعالیٰ اساکوں موت ݙے ݙے۔ پچھوں والدین تے جیڑھی گزردی ہے نا، اے تساں انہاں the feelings تساں سمجھ سڳدو۔ دعا بھیا دے پن، خدا کی قسم علیشہ رو رہی ہے، آپ کو اداس ابو کے لیے دعا کر قسم سے۔ علیشہ کیوں روندی ٻیٹھی ہے؟ علیشہ نال ٻیٹھی ہے۔ علیشہ میری لائیو ݙیہدی ٻیٹھی ہے۔ بھیا رووݨا نہیں، رووݨا نہیں۔ میں تہاکوں ہک میسج ݙیساں جو اڄ اگر والدین زندہ ہن تاں بس انہیں دی عزت کرو، انہیں دا احترام کرو، کݙاہیں انہیں دے سامݨے نہیں تھیوݨا چاہیدا۔ ٹھیک ہے نا؟ اے او ہستیاں ہن، عظیم ہستیاں ہن، جیندی اہمیت دا بعد پتہ لڳدے جیلے ٹر ویندن۔ والد اپݨی پوری زندگی داؤ تے لا ݙیندے اپݨی اولاد دی تربیت کرݨ خاطر، انہیں کوں اپݨے پیریں تے کھڑا کرݨ خاطر۔ بس انہیں دا، اپݨے والدین دا بے حد احترام کرو۔ ایہا ریکویسٹ ہے ناچیز جئیں انسان دی، میں سارے دوستیں کوں آکھساں۔ رووݨا نہیں علیشہ بھیا جان، اللہ پاک تہاکوں خوش رکھے۔ شعیب حیدری صاحب آہدے پین، وجہ میں سمجھ گیا ہوں، لیکن کبھی زندگی میں پرسنل میں بات ہوگی۔ جی جی، شعیب حیدری صاحب بھیا، اللہ پاک میرے ݙیکھو یار، اللہ یا نہیں ونڄ سڳدا پیا۔ میں ویسے ظاہری طور تے کھلدا ٻیٹھاں، تساں سمجھ سڳدے پئے ہو میری فیلنگز۔ انشاءاللہ، انشاءاللہ ضرور پرسنل تے بٹ گپ لڳسی، ضرور ڳالھ تھیسی۔ شعیب حیدری صاحب ساݙے قابل احترام ہے، میرے جتنے وی ویورز ٻیٹھے وے میرے خاطر ٻہوں قابل احترام ہے، افضل ہے، احترام ہے دل اچ۔ شعیب حیدری صاحب، جی جی بھائی جان، حکم کر، غلام حاضر ہے۔ لبیک۔ بھیا شعیب حیدری صاحب، ڳالھ اے ہے جو دعا بھیا رات ݙسیں پئی بھئی اپݨے دوست، او وسیب لائف والا میرا دوست ہے، ٹھیک ہے نا؟ میرے یوٹیوب کنے مطلب ہے، او دعا بھیا the channel subscribe کیتا نے۔ اور او کجھ ݙینہہ پہلے شاید تہاکوں ڳالھیں کیتے نے، ٹھیک ہے نا، غلط، میں انہیں کوں اگنور کرݨ پئے ڳیام، کیونکہ او تساں میرے خاطر قابل احترام ہی، او ہی قابل احترام ہے، لیکن انسان کنے غلطیاں تھی ویندن۔ اچھا، او تہاکوں ڳالھ کیتے شاید کجھ ݙینہہ پہلے لائیو دے وچ، ول میرے اوں ویلے سگنل ڳئے ہن پئے، ولا تہاݙے نال میں پچھاں ہم، تساں آکھیا وے بھئی وسیب لائف والا میکوں غلط کوئی ڳالھیں کیتے، بدتمیزی کیتے۔ اچھا، میں کہیا۔ ولا اوندے بعد رات شاید بدتمیزی کیتے، جیلے میں مطلب ول ڳیا، میں دعا بھیا کوں آکھے بھئی میݙے دوست آ ڳئن، لہذا میکوں اجازت ݙیو، اللہ حافظ۔ او آکھن ٹھیک ہے۔ میں ول اجازت گھن تے میں لائیو اینڈ کر ڳیا ہم، دوستیں ٻیٹھا ہم۔ تے بعد وچ دعا بھیا آکھن بھئی اپݨے دوست کوں آکھو، وسیب لائیو والے کوں، ساݙی لائیو تے نہ آوے، کیونکہ شعیب حیدری صاحب ساݙے خاطر قابل احترام ہن تے انہیں نال بدتمیزی کیتے نے، غلط ڳالھ کیتے نے۔ لائیو ݙکھائے چا۔ میکوں تاں انہیں دے ڳالھ تے وی اعتبار ہا، ولا مزید میں کہ لائیو وی ݙیکھ گھناں، کیا ڳالھ کیتس، کیا مندا کڈھیس، کیا ہے۔ او جیڑھی چیز آکھے سی، میں انہیں دا دوست ہووݨ دے ناطے میں تہاݙے نال معذرت کرنا۔ ٹھیک ہے نا، کیونکہ او میݙی وجہ کنے دعا بھیا the channel subscribe کیتا نے، اور میکوں انہیں دے اے امید ہے ہی کنا، تے میں تہاݙے نال معذرت کرنا، دل دے گہرائیں کنے معذرت کرنا۔ لوفر منڈا آفیشل۔ بھیا رووݨا نہیں، روندے کیوں پیو یار؟ لوفر منڈا، رووݨا نہیں یار۔ دعا بھیا کݙے گم تھی ڳئے؟ کمنٹ کرو، دعا بھیا۔ دعا بھیا، کمنٹ کرو اگر میݙی لائیو تے ٻیٹھے ہو تاں۔ فل ٹینشن ہے ادا، اللہ پاک کرم کریسی۔ لوفر منڈا بھیا۔ سعد خان، سعد خان آہدے پن، السلام علیکم بھائی۔ وعلیکم السلام میرے پیارے بھیا جان۔ اساں تہاکوں اپݨے یوٹیوب لائیو سرائیکی رونق تے welcome آہدے ہیں، خوش آمدید آہدے ہیں۔ سعد خان آہدے پن، بھیا کیا حال ہے بھائی جان؟ الحمدللہ بھیا، بالکل ٹھیک ہے، اللہ تعالیٰ دا شکر ہے بھیا، تساں ٹھیک ہو؟ سعد خان، طبیعت سب ٹھیک ہے؟ شعیب حیدری صاحب آہدے پن، نہ نہ بھائی، میں نے پہلے بھی معاف کر دیا تھا، آپ معافی نہ مانگو، سوری۔ تہاݙی کمال مہربانی، اللہ پاک تہاکوں اجر ݙیوے، لیکن اے چیز میکوں چنڳی نہیں لڳدی جو ہک بندہ میرے خاطر قابل احترام ہووے اور اوندی، او ہووے وݙا، ولا اوندی بندہ بےعزتی کرے۔ تہاݙا مقام ہے ساݙے دل وچ، ٹھیک ہے نا؟ ساݙے خاطر قابل احترام ہیوے اور وݙے ہیوے۔ باقی بے حد معذرت ہک دفعہ ول۔ اللہ تعالیٰ تہاکوں سلامت رکھے، شعیب حیدری صاحب۔ بس تساں دعا بھیا تے ناراض نہیں تھیوݨا تے اوندے تے وی۔ بس میں معذرت چاہنا۔ دعا بھیا تہاݙے کنے معذرت چاہنا۔ تہاݙی لائیو رات تساں آکھیا بھئی میں ہوندی وجہ لائیو اینڈ کر ڳیا۔ معذرت تہاݙے کنے وی دعا بھیا۔ سعد خان آہدے پن، بھائی جان۔ جی بھیا جان، جی جی، حکم کرو بھیا، میں نوکر تابعدار۔ سعد خان بھیا، حکم کرو۔ حکم کرو بھیا جان، میں نوکر۔ دعا بھیا تہاݙا کمنٹ نہیں آیا، کݙے ول ڳئے وے؟ جانتے ہو مجھے؟ سعد خان بھیا، میں پہچاݨیا کائنی، معذرت کرنا، میں فی الحال پہچاݨیا کائنی سعد خان۔ تساں ہک دفعہ ݙسا ݙیسو کیڑھے سعد ہے؟ سعد تے ڈھیر ہن، سعد لنگھا، سعد ڈھیر ہن میرے دوست۔ سعد، سعد۔ ملک راشد بھیا کمال محبت، کݙے گم تھی ڳیا وے؟ راشد بھائی جان، کݙے گم تھی ڳیا وے؟ زہر کنا وے، ترٹے ہوئے دل نہ بھیجو، لوفر منڈا یار۔ رووݨ آندے یار، رووݨ آندے۔ ترٹے ہوئے دل نہ بھیجا کر، لوفر منڈا۔ ایزی تھی یار، ایزی تھی، اللہ پاک کرم کریسی۔ اللہ پاک کرم کریسی یار۔ یہ وقت بھی گزر جائے گا۔ سعد لنگھا، سعد لنگھا بھیا ݙیکھ گھنو۔ میں آکھیم کائنا، سعد لنگھا۔ آف بنٹو والا۔ اوئے اوئے۔ ݙسیسو ولا سعد بھائی۔ بیٹھا ہوں۔ ملک راشد بھیا، اچھا۔ کمال محبتاں۔ ملک راشد بھیا جان، تہاݙے بے حد محبتاں ہن، ساݙی لائیو تے ٻیٹھے ہوئے تھے۔ پکی ڳالھ ہے سعد خان۔ کمال محبتاں بھیا جان۔ تہاݙی زندگی دی خیر ہووے۔ قابل احترام ہے ساݙی خاطر۔ ݙیو حال کم کار، سعودی عرب چنڳا ویندا پیا؟ سعودی ہیوے یا دبئی ہیوے، کتھاں رہندے پیو؟ ݙسیسو ول۔ شعیب حیدری بھائی جان آہدے پن، میرے پیارے، دیکھو میں بندے نے اس کو کوئی بھی تکلیف نہیں دی بغیر پہچانے۔ وہ ایسے ایسے الفاظ بولے، بس اللہ پاک وسیب پر رحم فرمائے، پھر بھی ہمارا بھائی وہ۔ صحیح، صحیح، اللہ تعالیٰ تہاکوں سلامت رکھے۔ اچھا، میݙے ہوندے او بدتمیزی تہاݙے نال نہ کریندا۔ میکوں پتہ ہے غفار بھاویں میݙا دوست ہے، حق دی ڳالھ کر ݙیندا رہندے۔ ٹھیک ہے نا؟ باقی میں جیلے ویندا ہم، او بعد وچ پچھے کوئی ڳالھ کریندا تہاکوں شاید۔ ٹھیک ہے نا شعیب حیدری صاحب؟ یقیناً تہاکوں تکلیف تھئی ہوسی، میں سمجھ سڳدا۔ بس انشاءاللہ میں اونکوں مزید رابطہ کریساں۔ انشاءاللہ او تکلیف نہ ݙیسن تہاکوں۔ ٹھیک ہے نا؟ انشاءاللہ خود وی معذرت کریسن۔ ساݙے دوست ہن، لیکن غلطیاں تھی ویندن۔ بعض اوقات خود انسان، تہاکوں پتہ ہے، کہیں ویلے کیڑھے موڈ وچ ٻیٹھا ہوندا، کہیں ویلے کیڑھے۔ بس اللہ پاک تہاکوں سلامت رکھے، انہیں کوں وی۔ باقی ناراض بالکل نہیں تھیوݨا شعیب حیدری صاحب۔ دیکھ رہا ہوں، کمنٹ نہیں کر رہا۔ اچھا، اچھا، ملک راشد بھائی ݙیہدے ٻیٹھے وے، کمنٹ کائنا کریندے ٻیٹھے وے، صحیح ہے۔ سعد خان بھیا، تہاکوں آہدا پیا ہم۔ ٻیلی کم شم لڳا پئے کائنا، تساں سعودی عرب میں پیو یا دبئی؟ سعد خان۔ زاہد نذیر جلالی کہتے ہیں، السلام علیکم ملک، کیا حال ہے؟ وعلیکم السلام میرے پیارے بھائی جان زاہد نذیر بھیا جان، اللہ تعالیٰ دا شکر ہے، بالکل ٹھیک بھیا، تساں ٹھیک ہو، خوش ہو، طبیعت سا ٹھیک ہے؟ اساں تہاکوں اپݨی یوٹیوب لائیو دے اتے دل دے گہرائیں کنے خوش آمدید آہدے، موسٹ welcome آہدے ہیں زاہد نذیر بھیا۔ زاہد نذیر کنوں صاحب ہیوے یا کوئی ٻئے ہیوے؟ ݙسیسو زاہد نذیر بھائی جان۔ ملک راشد بھائی آہدے پن، اینڈ کب کرو گے لائیو کی بھائی؟ بھیا تھکے ٻیٹھو کیا لائیو دی؟ لائیو کن تھکے ٻیٹھو کیا؟ بس 6 منٹ رہندے پن کیتی۔ بس 6 منٹ، 6 منٹ۔ اوندے بعد لائیو دی اینڈ کریندے پئے ہیں بھیا۔ ملک راشد بھائی۔ سعد خان آہدے پن، نہیں یار، میں پاکستان ہوں ابھی۔ اچھا، اچھا، پاکستان ہیوے، ارادہ کیتی ودا۔ اچھا بھیا، ارادہ کیتی ودو۔ صحیح ہے، میں کہ وت ڳئے وے سعودی عرب یا دبئی۔ صحیح ہے، صحیح ہے، اللہ تعالیٰ تہاکوں سلامت رکھے۔ دعا بھیا، دل نہ تروڑو، دل نہ تروڑو۔ میں تہاݙے کنے ہک ریکویسٹ کرنا، دعا بھیا، کمنٹ کرو۔ ہک ریکویسٹ، اگر بس تساں کمنٹ کرو، اگر میری لائیو، میری آواز سݨدے ٻیٹھے وے تاں ریکویسٹ۔ شعیب حیدری صاحب، جی جی، آپ چلے گئے تھے، بعد میں وہ بولا تھا، میرے ساتھ میرا دوست بیٹھا ہوا تھا، اس نے بھی کہا کہ غفار بھائی چلا گیا ہے، وہ اس کے جانے کے بعد بول رہا ہے۔ جی جی، بالکل بالکل شعیب حیدری صاحب، میں اوں ویلے چلیا ڳیا ہم، کیونکہ میرے دوست میکوں دعوت کیتی پئے ہن، 18-20 بندے ہن، تو او آہدے ہن، یار تساں کتھاں ٻیٹھے پیو لائیو دے وچ، موبائل ہن کھیݙ لڳے ٻیٹھو، اساں ٻاٹ گپ خاطر انتظار کریندے ٻیٹھوں۔ میں بس یار 5 منٹ دے وچ، ولا اوندے بعد لائیو دی اجازت گھدم تے بعد وچ میں ول اللہ حافظ کر ڳیا۔ میں ولا دوستیں کوں ٹائم ݙتم، اوندے بعد وچ اے ڳالھ کیتے۔ بالکل کمال محبتاں شعیب حیدری صاحب، سلامت رہو۔ ترٹے ہوئے دل نہ بھیجو دعا بھیا۔ لوفر منڈا بھیا، نہیں رووݨا نہیں، پریشان نہیں تھیوݨا، دل وی نہیں تروڑݨے۔ ملک راشد بھیا آہدے پئن ساری سنگت کوں اللہ خوش رکھے، آمین۔ آمین یا رب العالمین۔ میرے پیارے بھیا ملک راشد بھیا، جزاک اللہ، اللہ تعالیٰ تہاکوں وی خوشحال رکھے ہمیشہ، صحت والی لمبی زندگی عطا فرماوے، آمین۔ سعد خان، اچھا آپ سعودی عرب عمرہ کرنے گئے تھے؟ جی جی بھیا، سعودی عرب عمرے تے ڳئے ہاسے، الحمدللہ، اللہ پاک دے کرم دے نال، اللہ پاک راضی تھئے یار میرے اتے، ٹھیک ہے نا، اللہ پاک راضی تھئے میرے اتے۔ باقی جی الحمدللہ عمرے تے ڳئے ہاسے۔ خدا حافظ بھیا، گھر والے سونے کا کہہ رہے ہیں۔ اللہ حافظ۔ کیوں؟ تساں اڄ لائیو آوݨا ہاوے۔ میں تہاݙی وجہ کنے 9:30 وڄے لائیو اینڈ کراں پیا دعا بھیا۔ میں تہاݙی لائیو دی انتظار اچ ہاں۔ تساں لائیو آؤ ہݨ۔ ہݨ تساں لائیو آؤ۔ ٹھیک ہے نا دعا بھیا؟ لوفر منڈا آہدے پئن، زندگی کا کوئی پتہ نہیں، معذرت کرتا ہوں۔ دعا بھیا، میرے کمنٹ دا جواب نہیں ݙیندا پیا تساں، کیویں حال ہے؟ یار، تساں کیوں معذرت کریندے یار؟ لوفر منڈا، اساں معذرت کریندے ہیں، ساݙے نے کوئی غلطی تھی ڳئی ہووے تاں یکے دوست نے اساں معذرت کریندے ہیں۔ زندگی دا پتہ کائنی یار، ہک پل دا پتہ کائنی۔ ٹھیک ہے نا؟ پریشان نہ تھیوو لوفر منڈا صاحب بھیا، اللہ تعالیٰ تہاکوں خوش رکھے۔ سعد خان آہدے پئن، آپ کا بھائی وہی ہے؟ جی جی بھیا، میرے وݙے بھائی جان حاجی سجاد حسین بھائی جان ہوݨی سعودی عرب ہن، وݙے وݙے بھائی جان ہوݨی، اوہے میکوں عمرے تے سݙوایا نے، چکر چکر لایا سے الحمدللہ۔ سعودی عرب والا ٹور جیڑھا میرے زندگی دا ٻہوں امپورٹنٹ، ٻہوں اہم میرے ٹور عمرے والا۔ باقی الحمدللہ یکے شہر پاکستان دے پھرے ہوئن، کراچی، اسلام آباد، لاہور، یکے وݙے وݙے شہر پھرے ہوئن، لیکن میرا یادگار ٹور عمرے والا ہی آ سعودی عرب دا، ماشاءاللہ۔ شعیب حیدری صاحب آہدے پئن، دعا بھتیجی جی، غفار کے کمنٹ کا جواب بھی دے دو پلیز۔ دعا بھیا نہیں ݙیندے پئے میرے کمنٹ دا جواب۔ شعیب حیدری صاحب، تساں سویر دا سݨدے ٻیٹھے وے، میں ولا ولا آہدا ٻیٹھاں۔ شعیب حیدری صاحب، ݙیکھ گھنو، ݙکھ لڳدے۔ لوفر منڈا یار، نہ رو یار، کیوں روندا پئیں، کیوں پریشان تھیا ٻیٹھیں یار؟ اللہ تعالیٰ تیکوں خوش رکھے یار۔ زندگی دے وچ توں پریشان تھیندیں، تیری پریشانی کوں ݙیکھ تے تیرے گھر والے کتنی پریشان تھیسن۔ میں تے ایں خاطر ایݙے اپݨی بیٹھک تے آن ٻیٹھاں اتھاں نے، بھاویں میں اتھاں روواں وی سہی، میری دھاڑ کوں سݨسی کوئی نہ۔ اے ہے ساݙی کھلݨ دی جاہ، اے ہے ساݙی کلھے رووݨ دی جاہ، اے ہے ساݙا سٹوڈیو، اے ہے ساݙی بیٹھک، اے ہے ساݙی مہمان نوازی دی جاہ۔ بس تہاݙے جئیں بھراویں دعائیں ہوون۔ اے الحمدللہ کھٹڑے وی پئن مہمان نوازی خاطر۔ مہمان آ ویندے نے، ݙیکھو اے بسترے لاتھن۔ اے اساں آپ ویڈیو ایڈیٹنگ وی تھیاں کریندے ہیں۔ کیا کام کرتے ہیں بھیا جان؟ میں ویلڈنگ کا کام جانتا ہوں۔ اچھا اچھا، ماشاءاللہ سعد خان بھیا، میݙے وݙے بھائی جان ہوݨی اوݙے سعودی عرب کھجیاں گھندن، کھجیاں دے مزرعے گھندن۔ نیٹ سلو ہے، میں نے کچھ نہیں سنا، پھر بتائیں کیسا کمنٹ تھا؟ دعا بھیا، میں ہک تہاݙے کولوں ریکویسٹ عرض کرݨ چاہنداں، اگر میں ناچیز دی، میں ہک کم تر انسان دی منو تاں ݙساؤ ول۔ ملک راشد بھیا آہدے پئین، میری آپ سب دوستوں سے گزارش ہے کہ ہمیشہ خوش رہا کرو، مسکراتے رہا کرو، ہم نے کون سا یہاں صدیاں گزارنا ہے، پلیز۔ جی جی، بالکل بالکل راشد بھائی، ٻہوں سوہݨی ڳالھ کیتے وے، قسم نال لو you ہو ڳیا۔ زندگی دا پتہ کائنی یار، ہک پل دا پتہ کائنی۔ اڄ کل زیادہ ہے نا زیادہ، زیادہ ہے نا زیادہ 60 سال، وݙی کنوں 70 سال بندہ زندہ رہندے، انت موت ہے۔ تے لہذا اگر کوئی بندے نال غلطیاں ہوون وی سہی، بندہ عفو درگزر کر گھنے، معاف کر ݙیوے۔ کیونکہ حضور پاک صلی اللہ علیہ وآلہ وسلم فرمیندن، معافی منگݨ اچ یا معافی ݙیوݨ اچ اگر تہاݙی عزت گھٹدی ہے تاں قیامت آلے ݙینہہ میݙے کنے گھنائے۔ حضور پاک صلی اللہ علیہ وآلہ وسلم آکھیا۔ شعیب حیدری صاحب آہدے پئین، فقیر دروازے پر ہے، خیرات نہ دو، دعا جواب تو دو غفار بھائی کا۔ جی جی، بالکل شعیب حیدری صاحب، کیا بات ہے پوچھنی، کیا بات پوچھنی بھیا۔ دعا بھیا، نیٹ سلو ہے، نیٹ فل سلو ہے میرا، چل نہیں رہی لائیو۔ دعا بھیا، تساں اتوں کمنٹ کر ڳئے وے، کیا بات پوچھنی بھیا۔ میں تہاݙے کنے ہک گزارش کرینداں، میکوں امید ہے تساں میݙا آکھݨ منیسو۔ عرض اے ہے جو لوفر منڈے کنے غلطی تھی ڳئی ہے، ٹھیک ہے نا؟ میں منینداں، میکوں کنفرم پتہ ہے بھئی لوفر منڈے کنے غلطی تھی ڳئی ہے۔ او ٻہوں پریشان ہے، ٻہوں، ٻہوں۔ او میں جتنی اڄ پریشان ہاں، میݙے کنے او ٻہوں زیادہ پریشان ہے۔ او میکوں پرسنل تے آکھیس، یار غفار بھائی، میݙے کنے غلطی تھی ڳئی ہے، میں انشاءاللہ ولا نہ کریساں، بس ہک دفعہ دعا بھیا کنے معافی گھنا ݙیو بس۔ ٹھیک ہے نا؟ دعا بھیا، ہک دفعہ لوفر منڈے کوں معاف کر ݙیو، ہک دفعہ۔ ساݙی میں تھوڑی جئی عزت ہے تاں تہاݙی نظریں وچ اگر تھوڑی جئی عرض ناچیز بندے دی منو تاں اونکوں معاف کر ݙیو ہک دفعہ۔ ٹھیک ہے نا؟ اڄ جیڑھے سکرین شاٹ ہن، میں ݙٹھے، میں اونکوں آکھیے، بھائی جان، تیݙی غلطی ہے۔ او منیسی اور او پریشان ہے۔ بس ہک گزارش ہی ہے، بس معاف کر ݙیو، کیونکہ معافی منگݨ اچ یا معافی ݙیوݨ اچ عزت گھٹدی کائنی، عزت ودھدی رہندی ہے۔ خالد پاشا آہدے پئین، السلام علیکم۔ وعلیکم السلام میرے پیارے بھیا، کیا حال ہے خالد بھیا؟ ٹھیک ہو؟ طبیعت سب ٹھیک ہے؟ اللہ تعالیٰ تہاکوں سلامت رکھے۔ اساں تہاکوں اپݨی یوٹیوب لائیو دے اتے welcome آہدے ہیں، خوش آمدید آہدے ہیں۔ ملک راشد بھائی آہدے پئین، بالکل ایسے بھیا کوشش کریں دوسروں کو عزت دیں اور کسی کو تکلیف نہ دیں۔ جی جی، بالکل راشد بھائی، جیڑھا بندہ ݙوجھیں کوں عزت ݙیندے نا، اوندی اللہ پاک حد کنے زیادہ عزت ودھا ݙیندے۔ ٹھیک ہے نا؟ جیڑھا بندہ اپݨے آپ کوں مغرور سمجھے، افضل سمجھے اپݨے آپ کوں، اونکوں اللہ پاک ایویں زمین تے چا تے مریندے نا، یکی عزت ختم، سب شے، پیسہ، سب شے ختم۔ جیڑھا بندہ اپݨے تلویں طبقے کوں، یعنی کہ غریبیں کوں، یا آپ کنے جیڑھا تلے ہوندے، کمتر ہوندے، اونکوں عزت ݙیندے، اونکوں افضل سمجھدے، اللہ پاک اونکوں، اوں بندے کوں بے حد عزت ݙیندے۔ میکوں پتہ ہے اللہ تعالیٰ دا۔ اللہ پاک کریم ذات ہے یار، کریم ذات ہے، قسم نال۔ میکوں اللہ پاک تے بے حد یقین ہے۔ میں تہاکوں اڄ ہک اپݨی راز دی ڳالھ ݙساواں، راز دی ڳالھ ݙساواں۔ میرے یقین دی ہک، تساں ایویں سمجھو، ثبوت۔ بعض اوقات فرض کیتا میرے نے 500 روپے ودے، ٹھیک ہے، 500 روپے ودے۔ اوں ویلے اگر میرے مہمان آ ڳئے، میں اونکوں خرچ کر چھوڑیساں۔ کل دا اے نہ سوچیساں بھئی کل کوں کیا تھیسی۔ نو۔ کل کوں بھئی اللہ پاک ٻئے ݙے ݙیسی۔ اور ݙے ݙیندے، ݙے ݙیندے، ٹھیک ہے نا؟ اے میرا بھولا بݨیا ہویا اور میرا یقین ہے اللہ پاک تے۔ میں کݙہیں وی ٹینشن کائنی گھندا ایں خاطر، ٹھیک ہے نا؟ کیونکہ میکوں اللہ پاک تے، اپݨے پیارے اللہ پاک تے پختہ یقین ہے، پختہ۔ اور اللہ پاک ݙے ݙیندے، ٹھیک ہے نا؟ میں تہاکوں چھوٹی جئی مثال ݙیندا پیاں۔ میں اگر تھوڑا بہت پریشان وی تھیواں تاں اللہ پاک تے میکوں یقین ہے، میں تاں اللہ پاک سیٹ کر ݙیسی۔ اور سیٹ کر ݙیندے اللہ پاک۔ ساری ڳالھ ہے دل صاف ہووے۔ دل الحمدللہ میں صاف رکھداں اور کہیں خاطر بغض کائنی دل اچ۔ ایں دل اچ کہیں خاطر بغض کائنی۔ جیڑھا جتھاں وسے خوش وسے، اللہ پاک انہیں کوں عزتاں ݙیوے۔ ساکوں جیڑھا عزتاں ݙیسی، ساݙے جیڑھے نصیب اچ ہوسی، او اللہ پاک ساکوں ݙیسی۔ ملک راشد بھائی آہدے پئن، غلطی تھی ڳئی ہے، معافی ضروری ہے۔ جی ہاں، بالکل راشد بھائی، غلطی تھی ڳئی ہے، معافی ضروری ہوندی ہے۔ معافی، معافی، معافی ہووݨی چاہیدی ہے۔ معافی پرلا منگدا ٻیٹھے تاں ول معافی ݙیوݨی چاہیدی ہے۔ جیں کوں احساس تھی ونڄے، ساری ڳالھ ہے احساس تے۔ غلطیاں تے انسان کر ٻہندن، لیکن کہیں کوں احساس نہیں تھیندا، او آہدن، یار میں کیوں معافی منگاں، میں کیوں معافی منگاں؟ او میں وچ آ ویندن۔ میں وچ تے شیطان ہی ماریا ڳئے، تہاکوں پتہ ہے۔ باقی جیڑھے بندے کوں احساس تھی ونڄے تاں اونکوں معافی ݙیوݨی چاہیدی ہے۔ شعیب حیدری صاحب آہدے پئن، جو بندہ اپݨی غلطی مان لے، وہ بہت بڑا پہلوان ہے۔ جی ہاں، جی ہاں، بالکل، بالکل، بالکل شعیب حیدری صاحب، اللہ تعالیٰ تہاکوں سلامت رکھے۔ جیڑھا بندہ اپݨی غلطی من ونڄے، او ٻہوں وݙا پہلوان ہے، بالکل۔ دعا بھیا آہدے پئن، اب لائیو میں بھی غلطی ہوں، اب لائیو میں بھی غلطی ہونی ہے اس سے۔ لائیو دے وچ ہی۔ اچھا، میں تہاکوں گارنٹی ݙینداں، اڄ دے بعد لائیو دے وچ ہی اے غلطی نہ کریسی۔ دعا بھیا، اگر اے بندہ لائیو دے وچ ہی غلطی کریسی، ٹھیک ہے نا، میں تہاݙے الفاظ سمجھدا پیاں، اے لائیو دے وچ ہی غلطی کریسی، میں اینکوں سدھا بلاک سٹیساں۔ میں انہیں دی فی الحال، انہیں دی طرفوں میں معذرت کرینداں، ٹھیک ہے نا؟ اور او ٻیاں غلطیاں وی او منی ٻیٹھے۔ انشاءاللہ اڄ دے بعد اے اونویں نہ کریسن، ٹھیک ہے نا؟ جتھوں تساں ناراض ہیوے، ٹھیک ہے نا؟ اے گارنٹی ہے میری۔ اگر اے کریسن تاں صرف میرے موبائل کنے بلاک نہ تھیسن، میرے دل کنے بلاک تھیسن۔ ٹھیک ہے نا دعا بھیا؟ اور ݙیکھو تلو ایندا ہر کمنٹ ݙیکھو رووݨ والا آندا پئے۔ کجھ انہیں the feelings کوں سمجھو سہی، کیونکہ پرلے کوں احساس وی ہے، معافی منگدا ٻیٹھے۔ دعا بھیا آہدے پئن، میں نے اس کی لائیو جوائن کی تھی، بٹ وہاں بھی وہی جے تھی۔ میں لائیو ݙٹھا ہم، میں ٻیٹھا رہ ڳیا ہم تھوڑا بہت۔ اے انہیں کوں جواب ݙیندا ٻیٹھا، بالکل غلطیاں۔ اے غلطی میں آپ ہی ویلے ݙیندا ٻیٹھا ہم۔ لیکن میں اڄ کنے بعد دی تہاکوں گارنٹی ݙینداں، انشاءاللہ اڄ دے بعد ولا ایویں نہ کریسی۔ اگر کریسی تاں ختم، دوستی وی ختم، یوٹیوب والے سسٹم وی ختم، سب شے ختم۔ ٹھیک ہے نا دعا بھیا؟ او ݙیکھو تلو کمنٹ رووݨ والے بھیجی پئن، معذرت والے بھیجی پئن، لوفر منڈا صاحب ہوݨی۔ ہک دفعہ تساں معاف کر ݙیو، ہک دفعہ۔ رضا الہی، اللہ پاک دی رضا دی خاطر ہک دفعہ اینکوں معاف کر ݙیو بس۔ ایندی گارنٹی میں ݙینداں لوفر منڈا دی۔ ولا اے غلطی انشاءاللہ نہ کریسی۔ ٹھیک ہے نا دعا بھیا؟ شعیب حیدری صاحب کیویں؟ ݙسا ولا۔ نیم والے گروپ میں بات ہوگی اس بارے۔ اوکے۔ ٹیم والے، اچھا، ٹیم والے گروپ میں۔ ٹھیک ہے بھیا، ٹھیک ہے۔ ضرور، ضرور، انشاءاللہ۔ ٹیم والے گروپ وچ انشاءاللہ ایں بارے ڳالھ تھیسی، اللہ پاک کرم کرے۔ شعیب حیدری صاحب، کمال محبتاں۔ Number 1، thank you, thank you Shoaib حیدری صاحب۔ دعا بھیا جان، اللہ تعالیٰ تہاکوں سلامت رکھے۔ بے حد محبت ہن۔ تساں ہور ݙیکھو یار، لوفر منڈا پریشان نہ تھی یار، ہتھ ہی نہ ٻدھ۔ اللہ پاک کرم کریسی یار، غلطیاں تھی ویندے رہندن، لیکن ہک چیز ذہن اچ رکھی ہݨ، اڄ دے بعد میں جیڑھی انہیں کوں ڳالھ کیتی ٻیٹھا نا، اوندے گواہ شعیب حیدری صاحب وی ہن، انہیں دے گواہ راشد بھائی وی ہن، جیڑھے وی ہن ویورز ہن، دعا بھیا خود وی ٻیٹھی ہے۔ اے غلطی ولا نہ تھیوے۔ پچھے دوستی، اے بھرپی، اے ٹیم، سب شے ختم ہوسی۔ ٹھیک ہے نا، لوفر منڈا۔ خدا حافظ۔ کݙے بھیا، دعا بھیا، کݙے ویندا پیو؟ لائیو تے نہیں ویندے، لائیو آؤ، لائیو۔ دعا بھیا، لائیو، تہاݙی لائیو دا انتظار کراں پیا۔ نوکر، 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 نوکر ادا۔ لوفر منڈا بھیا، کمال محبتاں، تساں ساݙا آکھݨ منے وے۔ بے حد محبتاں تہاݙیاں، اللہ تعالیٰ تہاکوں سلامت رکھے بھیا جان۔ ملتے ہیں گروپ میں، اللہ حافظ۔ چلو ٹھیک ہے بھیا، ٹھیک ہے، اللہ خیر کرے۔ میں بس 3 منٹ، 4 منٹ لائیو چلیندا، 9:50 تے لائیو اینڈ کر ݙیساں میرے پیارے بھراوو، 9:50 تے لائیو اینڈ کر ݙیساں، ٹھیک ہے نا؟ دعا بھیا، بے حد شکریہ، میں جتنا وی شکریہ ادا کراں، ٻہوں گھٹ ہے بھیا جان۔ اللہ پاک تہاکوں بے شمار عزت عطا فرماوے، بے شمار کامیابی عطا فرماوے۔ شعیب حیدری صاحب میرے پیارے بھیا آہدے پئن، لوفر منڈا کی طرف سے معافی، معافی۔ ٻہوں ٻہوں شکریہ شعیب حیدری صاحب۔ لو you ہو ڳیا شعیب حیدری صاحب۔ اللہ تعالیٰ تہاکوں بے شمار خوشیاں عطا فرمائے۔ دل خوش کر ݙتے شعیب حیدری صاحب۔ کمال محبت، خوش تھئے ٻیٹھے ہیں، دل خوش تھیا ٻیٹھے شعیب حیدری صاحب۔ ملک راشد بھیا آہدے پئن گڈ نائٹ، گڈ نائٹ ویندے پیو۔ چلو ٹھیک ہے بھیا جان، ٻہوں شکریہ یار، اپݨا قیمتی ٹائم ݙتے وے بھیا جان۔ ملک راشد بھائی، اللہ تعالیٰ تہاکوں سلامت رکھے۔ میں جتنا وی شکریہ ادا کراں، ٻہوں گھٹ ہے بھیا جان۔ لوفر منڈا صاحب آہدے پئن شعیب حیدری بھائی جان، کمال محبتاں بھائی جان۔ سلامت رہو لوفر منڈا صاحب اور شعیب حیدری صاحب۔ 3 منٹ بچے پئن، 3 منٹ۔ 3 منٹ دے بعد لائیو اینڈ کر ݙیساں۔ یکے قابل احترام دوست ولا اللہ حافظ لکھ ݙیسو، اوندے بعد لائیو دا اینڈ کریندے ہیں۔ آمین ثم آمین۔ جزاک اللہ، جزاک اللہ شعیب حیدری صاحب۔ اڄ میں صحیح ڳالھ ٻہوں پریشان ہم، ٻہوں، ٻہوں۔ ہݨ وی، لیکن ہݨ من کجھ ہلکا تھی ڳئے۔ تہاݙے آپ میرے قابل احترام تمام ویورز نال، جیویں شعیب حیدری صاحب ہن، دعا بھیا جان ہن، لوفر منڈا صاحب ہن، رمضان علیانی صاحب ہن، ملک راشد بھائی ہن، ایویں ٻئے وی دوست ہن، ماجد بھائی ہن، ماجد صائم بھائی، جتنے وی ہن، تہاݙے نال ڳالھ کر تے بے حد خوشی تھئی ہے۔ شعیب حیدری صاحب یکے دوست، اور من ہلکا تھی ڳئے۔ اللہ پاک تمام دوستیں کوں خوش رکھے۔ اللہ حافظ لکھ ݙیسو سارے دوست۔ لوفر منڈا صاحب دا اللہ حافظ آ ڳئے، ٻہوں شکریہ لوفر منڈا صاحب بھیا، سلامت رہو، جزاک اللہ۔ یکے دوست اللہ حافظ لکھ ݙیو، اوندے بعد لائیو دا اینڈ کریندے ہیں۔ یار اڳوں تے میں انشاءاللہ 8:30 وڄے لائیو آ ویندا رہساں، ٹھیک ہے نا؟ میرا ٹائم ٹیبل ایہو ہی وے، 8:30 کنے 9:30 تک لائیو ہوساں، ٹھیک ہے نا؟ 8:30 کنے 9:30 تک لائیو ہوساں۔ یکے دوست آ ڳئے کرو میری لائیو تے، اگر ٹائم تہاکوں ہووے تاں۔ میں ناچیز جئیں بندے دی لائیو تے آ ڳئے کرو۔ تہاݙا اگر دل آکھے تاں، دل نہ آکھے تاں نو ٹینشن، کیونکہ ساری ڳالھ محبت دی ہوندی ہے۔ شعیب حیدری صاحب آہدے پئن اللہ حافظ۔ کوئی جگنو کوئی تارا، کوئی جگنو کوئی تارا، سنبھال رکھنا، ہماری فکر چھوڑو، بس اپنا خیال رکھنا۔ ٻہوں ٻہوں شکریہ، ٻہوں ٻہوں شکریہ میرے پیارے بھائی جان، قابل احترام بھائی جان، شعیب حیدری بھائی جان، اللہ تعالیٰ تہاکوں سلامت رکھے، ہمیشہ خوشحال رہو۔ کمال محبتاں تہاݙا، اللہ حافظ وی آ ڳئے، اللہ تعالیٰ خوش رکھے تہاکوں۔ لوفر منڈا صاحب، کمال محبتاں۔ باقی یکے دوستیں کنے جیڑھے وی ٻیٹھن، یکے کنے اجازتاں گھندوں۔ اللہ حافظ، ٻہوں شکریہ دعا بھیا، یکے کنے اجازتاں۔ اللہ حافظ۔ Thank you so much for watching our YouTube live Saraiki رونق۔ اللہ حافظ۔